السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ منا بھی وتی دعایانی توکا یاد بکنی۔ مرچی ماہ ءِ 14 ایں۔ ما ماشاءاللہ زاناں چو شوقیں ترپگیں۔ ماہ ءِ 14 بی گڑا ما سک شوق بی، روشن بی۔ مئے میتگ ءَ زیادہ نہ، چیا کہ ما جنگل ءَ نشتگیں، ادا ہچو لائٹ نی۔ شہر ءَ ایکا ظاہر نہ باں کہ شہر ءَ سجی چاریں کپ ءَ بتیانی لائٹ آں۔ مئے دیہات ءَ ہچو لائٹ نی، زیادہ روشن بی، ظاہر بی۔ انی انگا مئے بیریا لائٹ کمے کمے استاں، بلے اکا نہ کہ شہری۔ ہرچ نوکی چاروکی منی چینل ءَ آئیگی، چینل ءَ سبسکرائب بکنی، شمے منت وار باں۔ شپا ویڈیو اڈ کنگا کہ ما ظاہر ہوں تو لگو مرچی ما ایک کلپے بگر۔ باغاں آپ دیگا، نوکی آپ چالو بیتا۔ بڈے وہدیں آپ نہ داتگاں، لائن و سجی روچ رواں کایاں۔ انی لائن استیں، ہمشی بور چالو ایں۔ اسحاق کپودراں بال آیاں، چکا لائٹ جتگی۔ اے لائٹ و سجو پلاں گتا، کمبہ سرا جتا بیتگے، انی پلا گتا۔ انگا پورا شپ تار نہیں۔ اے ول شونی ماشاءاللہ چھت ءَ رست۔ واہ، پورا چھت ایں۔ مارا گوشگاں کہ ول ءَ گوجے مار کایاں اشی سرا، سرکپاں برزا۔ مارا شات نہ بیگیں گوجگا، شوال ولے۔ نی آستے آستے ما برزا آیانی۔ لائٹ زیادہ ظاہر بیان نی، شوق لگگیں۔ اے ہمے گوک کاپر کلاں ایراں، انگا بنگالی نہ اے۔ بنگالی برے کدی واندو بی بی بئے۔ ہاں، اسحاق ات چماں چارتی ساری ءَ کپودر آیاں۔ کپودر بالا انتی۔ کجا بیتگے نوکی آئیگے؟ مرچی گوک دوشگا نہ شتگے؟ اسحاق مرچی مایا چاروں ماشاءاللہ چو شوق لگگے۔ انگا اے نوکی برز بیانی رندا کہ برز کے یکدم شوق لگی او۔ انی بھی ماشاءاللہ ترپگی شوقیں پورا ہی نا۔ بانی جانا چلا چوتی نگن گونا آئیگی روگی لوگا۔ بانی کئی نگن تو وت ورے؟ ہاں؟ کئی گا؟ سنبھال نریچے۔ امل آئیے گیٹ دروازگا پچ کن دے۔ آپ یہ پلاں آپ دے گا۔ دروازگا آئیے پچ۔ ہاں؟ اے آپ و شا سپائی آپ اے ہو بلے کمی سوری۔ چاری۔ آئی گیٹا پچ کنی سرا مکنے بگو دور دے تو۔ پتا ورگ وارینی نہ وارینی ہم دے ریچے۔ اے نوکی لیبا چے آئے گا۔ شاداد نوکی اتکا مایا گندگی من گوشگے آ چی اے؟ چی اے تو بگو چی اے؟ اللہ، اللہ بتی ایں، اللہ نہیں۔ اللہ بتی ایں۔ اللہ بتی ایں۔ ہاں؟ چے بگوشا؟ شاداد چے گوشگے نی بگوش، مترا سواری شاداد، ماشاءاللہ۔ تو بنائی نے ویلاگ؟ تو ویڈیو بنائی نے؟ کپے۔ کمی نہیں کپتگا بلے من گت۔ موٹر سائیکل انگو لیٹ ات۔ ابدال۔ مکا تو پدا کپے بچا؟ کپے؟ ابا آئے گی تی؟ شراب کنے تی پتی کاراں کاں۔ A few moments later. اسحاق شیں اتک دے برزا وتی کپودراں چارگے۔ من بیتی باغانی آپ ختم کو اتکم برزا۔ کپودر سجیں بالاں۔ اسحاقے گاں دگے کیے گاں۔ یک ڈبے آ، یعنی ما ظاہریں۔ آ بھی منی تریز اتکاں۔ میں اسحاق ڈولیں کپودری ہیں، شوقین ہیں کپودرانی۔ برزا چہ ماہ زیادہ ظاہر ہے نا، نی کمی زیادہ برز اتک۔ کیمرہ توکا بری صحیح سرا ظاہر بیگی نہ بیگی، بلے ڈنا سک شوق لگگی۔ من اسحاق نی شام کنی، گلکا ڈال نارشت باربجیکی نہ بچتگاں۔ انی اڈ نہ کتگی، باربجیکی ایر بیتگاں۔ اسحاق انگو ورگا ورگا، انگو موبائل چارگیں۔ ورگ دوران مردم وہ موبائل مچاری۔ سجی دیان موبائل توکیں، ورگ آ کہ نہ ورا۔ اسحاق شما گندگی نا، ماشاءاللہ چون صحت مندے، لاگرے۔ ورگ نوا، موبائل کپودرا پورا ہیں۔ One day later. بانی پیپر ختم بیتا۔ چھٹی نے مرچی ہمشی لوگا سرا ڈیزائن کنائینگی۔ اسٹائلشیں جنکے مئے۔ شوقین انچ چیزانی، میک اپ ءِ، سر ڈیزائن ءِ، سرا چسکا۔ واہ اڑے واہ۔ صدیق ءِ بھی چھٹی؟ آئی انگا پیپر بیگا۔ چارا۔ مزواک جتا۔ چشکا۔ ماشاءاللہ۔ تئی وانگ بھی نے؟ تو اے بھی وانگا کئے، اڑے انگا چی وانگا ٹیم نہیں، چی ٹیم کئے، کئے تھے۔ زرین چارا تو بھی مزواک جتا؟ زرین دپا چارا؟ تی دپا چارا زرین۔ چارا دپا پچکا اے۔ ای کا؟ ای۔ مزواک جتا؟ بانی داتا ترا؟ ہاں؟ اے بوتل تی اسکول ہے گی؟ آپ ماں کنے بریے؟ آؤ نی گرمی۔ بانی دزگوارا آئے گا، بانی کرا، بانی لوگیں برے۔ مرچی کی ویڈیو ہمدا تک۔ ہرچے منی ویلوگا چارگیں، اللہ شمارا خوش بکاں، آباد بکاں، وتی لوگاں آباد باتے۔ آمین ثم آمین۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگا انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔